نقول لك الخوا ديالي، شنو الحب؟ هاد الحب ما خدامش. عشان انا عرفت واحدة اذا نعملها في les messages، نتصرد لها les messages هكذا الخوا ديالي. اشني لقيت؟ جبرت واحد عنده ال dinero، هيا بدلتني الخوا ديالي. شنو نقول؟ ابعد من الحب وتشبرتها، شبر الفلوس، فلوس العايش، جمع الفلوس، جمع الفلوس وطلع للشمال تقلش على بنادم. واش حبيبي، واش نقول لك؟ هذه، واش نقول لك، هذه ايامات عرفت واحد الزله والله لا غير شابه، بعثت لها message وكذا وهذه، بصح تعرف فاش بدلتني؟ بدلتني بصاحبي، والله غير ضربتني بصاحبي، حالت عليا وبدلتني بيه، parce que هو عنده كروسه شابه وعنده vrai هايله، parce que هي ماشي بنت فاميلي. والله ما تامن الزلات. انا نوصيكم، الحب هذا راه ما يخدمش في الجزائر. من تالي هذه والله غير عفسه خشينه، parce que هي فيها اللوش وموسوسه وانا موسوس. انا امنته وحسبته هو شريكي و les hommes، زعما يضربني بزله، هذه بيناتنا زله. تا قيم روحك حبيبي وقادر روحك، واللي قادرنا نقادروه. وش وانا نقول لكم، سير ما تحلبوش الكافيات، كافيه ما تحلبوهاش، هذه عفسه مليحة بالبيا. وراك شيكور les hommes، ورانا شواكر، احنا ما نطيحوش في عفايس الحب، ما نطيحوش في ال love. هيا تهلا في رواحكم خاوتي. تو جاو نحكي لكم حكايه، والله قلبي معبي، تو معبي بالبرشا معبي. تو حبيت بناية كهو وحالت عليا، عاملتني ثنايا وثنايا بيع 200 الف ثنايا كهو. وكنت فايت على الكاياس وشفتها هي وصاحبي، والله تو ماشي مش فازة عملتها معايا. وتو لازمك تكون راجل وتكون مع les hommes وتكون مع الرجال، وتونس كلها تشهد عليك بلي اني قدرتك وقيمتك، وانت تعاملي لي فازة مش بالباهي. وقلبي معبي تو، وخلتني فجيعه في قلبي تو، ما تنساش ايا وما ننساش. تو انا اللي شراك، انا يا جماعة اقول لكم باللي انا حببت فتاة كذا كويس منذ سنتين، واللي عملته فيا ما يتعملش كذا. خدعتني مع صاحبي اللي هو الست هذه. ما اقول لك، النهارده هو هي مش لايقين لبعض، وانا حبيت اكتر درجه في مصر ولا كل هي. مش اقول لك، النهارده بقى عم ورا ظهري عم يتشنطف هي وهو صاحبي. وزي ما اقول لكم النهارده مفيش حب، مفيش اي حاجة في الدنيا، والحب كله لامي، ونحبكم ايوه. درب. اي والله ما تحشيها لي، حرم ولا ما تحشيها لي، قلتها مع جماعة في المدينة او جا كبير الرجال جمي.